جی سنگتاں، میچ جیت کنگا سے رن لوٹی۔ السلام علیکم guys, good morning and welcome to a new vlog. امید کناں شما درا جوڑ وش سلامت ایں۔ جی سنگتاں، فی الحال من روگاں دکانا لہتیں سامان گرگا۔ سنگتاں، شما حالاں بدے بارے، شمئے علاقہ موسم چونے؟ مئے علاقہ موسم الحمدللہ باز وشیں۔ روچا گرمیں، شپا خیر کمکے سردیں، بلے روچا فی الحال وشیں۔ دیما خیر مرچاں گرمی آئی گئے، مزید موسم گرمی بی، فی الحال مطلب وشیں۔ چیو کنے؟ سوچنا لگی۔ گوالگے دوچی۔ گوالگا چیو کنے؟ زرے مان کنی۔ زر چیو کنے؟ چمپل گیری۔ چمپل چیو کنے؟ زاگانی واسطہ۔ جی سنگتاں، فی الحال 3 بج، ما روگاں سنٹرا، سنٹر ٹائم بیں۔ ویسے ما کمکے دست گٹو نا، پمشکا ولاگا ما زیادہ لمبا چوڑا کنگا نہ تاکہ شما بور مہ بیں۔ جی سنگتاں، ہمیشہ سنٹر چھٹی کرتا، روگاں گسا۔ جی سنگتاں، فی الحال چاہ ما وارتا، روگاں گراؤنڈا۔ جی سنگتاں، مرچی مئے مطلب ادا میچ بوگا، مرچی میچ واسطہ خاص طور پر کمنٹری بھی بوگا۔ شمارا کمنٹیٹر پیش دار ہوتی۔ اور دوسرا بال بھی امپائر کی اشارہ، بال وائڈ ہو گیا۔ وشی وڑیا بالا ساتھ ندا، بیٹسمین را موقع ندا، بالا را گت فیلڈر بھائی۔ فیلڈر نو بیٹسمین پدا تچگا بو۔ جی سنگتاں، اولی ٹیم ءَ بنت 105، ایشانا دگہ 60 رن لوٹی برگا، تنیگا تہ خیر دور ایں۔ باریں چاراں بارتے نہ بارتے۔ فائنل میچ مرچی بوگئے۔ جی نباں من زندگ، نباں من زندگ، بے ترا نباں من زندگ، نباں ڈے زندگ۔ یہ کئی شعر ایں؟ وتی سر۔ واہ بھائی۔ گوشی منا تو یل مکاں، دلا میں تو کپ مکاں، زندگی ساجدے برباد تو انچو مکاں۔ واہ۔ جی سنگتاں، میچ جیت کنگا سے رن لوٹی۔ وکٹ کپت۔ انگا سے رن لوٹی۔ واہ بھائی، آخری بال چکا۔ زبردست یار۔ واہ بھی، واہ بھی شاد مبارک بھی شمارا۔ میچ کٹے۔ ظہیر جان۔ کیا ہے کپتان؟ تو چکے بنائے مرچی؟ جی سنگتاں، فی الحال میں ولاگ اینڈ کنگا۔ امید کناں شمارا مرچی مئے ولاگ دوست بو۔ اگر ویڈیو دوست بو، ویڈیو لائک بکنے اور چینل تنی تک سبسکرائب نہ کرتا، چینل بھی سبسکرائب بکنے۔ ملنا انشاءاللہ باز جلد دگہ ویڈیو۔ فی الحال ہر کجا ات وش و شاداں باتیں۔ بائے۔